السلام علیکم، براہوئی پوائنٹ نا شرف مند آتے تینا پوسکن آ ویلاگ it بخیر اٹ کیوہ۔ سنگت آک، دن کہ نمے خبر ءِ کہ بندغ بایدے کہ تینا جند ءِ، تینا فیملی ءِ ٹائم ایتے۔ اینو اسہ ہندنو جاگہ سے بسنن کہ نن پارین نم تو شیئر ہم کین تاکہ اسہ ہوٹل اسے کوئٹہ نا، تو داڑے فیملی کہ بھاز بہترین جاگہ وغیرہ جوڑ کرینو اور داکہ انویسٹمنٹ اس جوانو کرینو۔ تو نن ببو کہ ہرن داڑے انت انت بسنگک اور ہرا طریقہ کار ءِ تا، امر دافتا سروس ءِ۔ تو ای پاریٹ چلو ببو کہ نمے نشان ایتن۔ دا اسہ ہوٹل اس کوئٹہ ٹی جوانو ملنگانے، داڑے جوانو سسٹم تخانو کہ تہ ببو کہ داسہ نمے نشان۔ دانگور دا اسہ ہٹ سسٹم ءِ، مطلب ہر فیملی کہ جتا ءُ جھگ جوڑ کرینو۔ دا جھگ جوڑ کرینو، دافک فیملی بریرہ، تولرہ، انٹرٹینمنٹ مریک، تولنگ مریک اور دا اوفتا open area. The area T مطلب اگہ باسنی مرے، باسنی ٹی او گڑا بسرہ او مخلوق ایترہ۔ دا ہال ءِ، دا ہال کہ ارے میل نرینہ غاتے۔ تو داڑے کہ ارے مخلوق بریک، ڈفرنٹ قسم ئنا خوراک آتیان چس ہلیک۔ دا کہ داڑے تقریباً افغانی فوڈ ہم دستیاب ءِ، بسنگک، جوڑ مریک آرڈر it. تو ببو کہ مون مستی پان نمے کہ دا انت انت بسرہ۔ جی سنگت آک، دا اوفتا ہال ءِ، دا ہال it کنے مہمان بریرہ، ارغ کنیرہ اوفتا، دا اوفتا طریقہ کار جوڑ کرینو۔ داڑے کہ ارے پوغ اٹ گڑاتے بسرہ۔ ارے مون مستی آ گڑس چناک جھولا وغیرہ اوفتے کن اویلیبل ءِ، مطلب انٹرٹینمنٹ نا ہر گڑا the hotel it ارے۔ ہندا کوئٹہ شار ٹی ءِ، اگہ کس بننگ خواہے یا ہننگ خواہے تو بھاز بہترین جاگہ ءِ۔ ببو کہ نمے چناتے جھولا تے نشان ایتن۔ دا سنگت آک، دا جھولاکو چناتے کن تقریباً فری ءِ۔ تو ظاہر ہے ہر بندغ کہ بریک داڑے خوراک کننگ کے یا کننگ کے، تو داڑے بریک اور انجوائے کیک تہ۔ اگر سنگت بننگ کے تو انٹرویو ہم کین، اگر بفک تو خیر اسے، دا چنا اور مقابل ولدا اسہ جاگہ جوڑ مسنے، او فیملی کنے۔ تو انشاءاللہ داسہ نن نمے مون مستی خوراک آتا بارہ ٹی پانہ کہ انت انت گڑا داڑے ارے، مینیو تے انشاءاللہ نمے نم تو شیئر کینہ۔ لیلا گلابی بیا تاوے تا مجنون کھلے، پجارا وے تا تیر نشان کو، بے دلا۔ جی سنگت آک، داڑے بسن نن the community hall ءِ، دا کہ ارے مہمانک اگہ وتھ فیملی بریرہ، تینا خاہوت تو اوار بریر تو داڑے دافتے کہ ارغ کننگ نا اسہ سسٹم اس جوڑ کرینو۔ ایڑے چنکو چنکو جھگی جوڑ کرینو، اگر نما کیمرہ مین نمے نشان تننگ کیرہ، چنکا جھگی تے چنکا فیملیک بریرہ۔ دا اوفتا ہال ءِ، ہال ٹی ماشاءاللہ ہندا وڑ ڈیکوریشن کرینو کہ ننے نیچرل فیلنگ بننگ ٹی ءِ۔ تو بھاز بہترین جاگہ سے کوئٹہ نا تہٹی ءِ، ہرا وخت نم بننگ خوارے، بالکل نم بننگ چارے اور بھاز بہترین جاگہ سے۔ ہندا سیٹ اپ ءِ دا وڑ جوڑ کرینو کہ داڑے چناک گوازی ہم کننگ کیرہ، جھولا سسٹم ہم ارے، الیکٹرک کار آتے ہم یوز کننگ کیرہ۔ اور کل آن بھلا گڑا داڑے اسہ پین گڑاس پاننگ کیو نمے، اسہ ہال اسے اودے سیٹ کیرہ برتھ ڈے پارٹی تیکن، اودے اسہ دے اس نمے مست بک کروئی مریک، و بکنگ آن پد کہ ارے بالکل نم بریرے سیلیبریٹ کننگ کیرے، بھاز بہترین ماحول اسے۔ منت وار۔ جی سنگت آک، دا تو ننا آرڈر داسہ تقریباً کمپلیٹ مس۔ چکن کڑھائی، ملائی بوٹی، ریشمی کباب، ارا قسم نا برنج، اسٹ چائنیز ایلو کہ ارے کابلی پلاؤ ءِ۔ ارغ نن تین ئنا خواہفین، تین نا ارغ کہ ارے مچٹ کل مریکہ۔ تو داسہ گڑاتے نن چیک کینہ کہ امرو اور بھاز بہترین ءُ ٹیسٹ اسے تہ۔ ای نمے انشاءاللہ ہندا مشورہ ایتیوہ کہ کوئٹہ ٹی ہرا بروئی مس نمے۔ اور کنا چینل ءِ سبسکرائب، لائک، شیئر ضرور کیرے۔ منت وار۔ جی سنگت آک، دا ہمو ہوٹل ءِ، داسہ نن ارغ کنگن بالکل دا چناک انجوائمنٹ کننگ اٹی یقین چاس، ارغ آن زیات دا داڑے انجوائے کننگ، داڑے چناک بسرہ، دا ہمو ڈفرنٹ گڑاک خلوک اور دا کل ہفتے ٹی فری ءُ۔ داسہ بابو داڑے چنا سے۔ السلام علیکم۔ امر اس؟ داڑے دیر تو بسوس؟ فیملی تو انجوائے کننگ اٹی اس؟ ارغ کنگرے؟ ارغ اٹ انت اسرہ؟ چکن کڑھائی۔ اچھا، بریانی اسکہ پین؟ کل آن زیات انت زیادہ وڑا؟ جھولا۔ تو پارے نمے سنگت آک دا کل چناک داڑے انجوائے کننگ ٹی ءُ تو داڑے اسہ کسٹمر بسنے ہوم ہوٹل آ تینا فیملی تو اوار انجوائے کننگ کہ تو ببو کہ اونا ویوز آتے ہرن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نا پن؟ نقیب اللہ شاہی۔ امر خنارے دا ہوٹل؟ بھاز ماشاءاللہ اوپن ماحول اسے، جوانو ماحول اسے، انوائرمنٹ تے صحیح ءِ، ہر گڑا سروس تے فیملی بسنٹ نم؟ جی، جی، فیملی۔ اچھا، نما مطلب، نم تینا مستون داڑے بسنو یا اولیکو وار؟ نہ، نہ، دا ننا فرسٹ ٹائم۔ سنگت آک ننا فرسٹ ٹائم ءِ تو خنان اس براہوئی اسپیکنگ اس تو اودے مال حوال کرینک۔ انشاءاللہ مون مستی اسہ پین داڑے فیملی بسنے اودے مال حوال کین۔ انت حال ءِ؟ دوست، امر خناس the hotel? ماشاءاللہ، بھاز جوان۔ تو انجوائے کرین؟ بھاز انجوائے کرین، بھاز جوان ایٹماسفیئر۔ تینا فیملی تو اوار بسنرے؟ جی ہاں، تینا فیملی تو اوار بسن۔ دا اولیکو وار یا مستون بسنو؟ اولیکو وار بسن۔ دا سنگت آک بس نن پارینہ کہ نمے نشان ایک نمے بنفنک۔ تو تے خطر اس، تے خطر اس۔ فیملی کو چنا کو بھاز انجوائے کننگ۔ مہربانی۔ بس دنکہ نمے خبر ءِ کہ نن داسہ ڈنر آن فارغ مسن، ڈنر آن فارغ مننگ آن پد نن دا بسن، پارین چلو لان it پیش تمن۔ چاہ اس کنیکک، سنگت آک ننا پارے کہ بابو چاہ کنینہ، کس پائے پارٹی کنیوہ، کس پائے خرنو کنیوہ۔ تو اسہ داڑے فیملیک تقریباً ماشاءاللہ بھاز بسنو۔ تو ای کوشش کیوہ کہ اسہ پین فیملی سے تو نما حال حوال ءِ کیو، ہرفن۔ انتئے دا دنی the hotel نا بھلا خاصیت دادے کہ دانا کک آک ترکی آن ءُ۔ نمے خبر ءِ ٹرکش شیف آک بھاز مشہور ءُ۔ تو داڑے اسہ پین فیملی سے بسنے، اودے مال حوال کینہ۔ او انت پارہ دا بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سال۔ خیر بخیر۔ The hotel ته د فیملی سره راغلی؟ او، فیملی سره۔ ښه. نو تاسو څه شی محسوس کړ، کوم شی پکښې ښه دی؟ هر شی پکښې ښه دی۔ مطلب خوراک هم دی، د کوچنیانو جولې هم پکښې دي، او ناستې ځای هم پکښې ښه دي۔ چای خو اوس را روان دي، فی الحال خو نه دي کتلې البته۔ نو تا ته خوند کوم ځای درکړ؟ مزه مطلب د جولې خوند کوي او دا ځای ته ها، اور ریټ څنګه شه، ریزنیبل؟ بس سم دی، برابر دی۔ مهرباني۔ مناسب۔ بس ہندا پاریٹ نمے۔ تو دا مس ننا ویڈیو نا اینڈ۔ انشاءاللہ امید کینہ کہ نم سبسکرائب، لائک و شیئر ضرور کرورے تہ۔ منت وار۔ سنگت آک، دا اسہ نن اسہ ہنداڑے کارندہ اس خنان، چلو نن پانہ اودے مال حوال کینہ۔ په کوم، پښتو کې څه وایي؟ دا کوم ہوٹل دی؟ ZBR hotel. ZBR دی، دا په ایئرپورٹ روڈ دی؟ ایئرپورٹ روڈ، NHA دفتر نه څنګ۔ نیشنل ہائی ویز اتھارٹی۔ نو دلته ډېر شیان تاسو پخوئ دلته؟ هو، سیستم هم سره۔ اور خلک هم ډېر راځي؟ هو، ډېر راځي سر۔ ښه، ښه، د کوټې که د بار؟ بار هم سره راځي، خامخا د کوټې هم راځي۔ اچھا، اچھا۔ او ډېر خلک راځي، ښه۔ بھاز وخت آن پد خناٹ نے بے چکار۔